نیشنل انسٹیٹیوٹ آف ہیلتھ ءِ ریجنل ریفرنس لیبارٹری ءَ پاکستان ءَ گیش چار پولیو کیس ءِ تصدیق بیتگ۔ قومی جان سلامتی ءِ ادارہ ءِ ردا گیش چار کیس دیما آہگ ءَ پد رؤکیں سال ءِ نیام ءَ پاکستان ءَ پولیو کیسانی مجموعی کچ 63 ءَ سر بیتگ۔ نوکیں کیس ڈی I Khan, ٹانک، جیکب آباد ءُ سکھر ءَ چہ دیما اتکگاں۔ قومی جان سلامتی ادارہ ءِ ردا ڈی I Khan, ٹانک ءُ جیکب آباد ءَ سئے جنک چک، سکھر ءَ یک بچک چکے پولیو ءَ چہ معذور بوتگ۔ ڈی I Khan ءَ اے سال ءَ نو، ٹانک ءَ اور جیکب آباد ءَ چہ سے سے کیس دیما اتکگ۔ سکھر ءَ چہ اے سال ءَ پولیو ءِ اولی کیس دیما اتکگ۔ نیشنل انسٹیٹیوٹ آف ہیلتھ ءِ ریجنل ریفرنس لیبارٹری ءَ پاکستان ءَ گیش چار پولیو کیس ءِ تصدیق بیتگ۔ قومی جان سلامتی ءِ ادارہ ءِ ردا گیش چار کیس دیما آہگ ءَ پد رؤکیں سال ءِ نیام ءَ پاکستان ءَ پولیو کیسانی مجموعی کچ 63 ءَ سر بیتگ۔ نوکیں کیس ڈی I Khan, ٹانک، جیکب آباد ءُ سکھر ءَ چہ دیما اتکگاں۔ قومی جان سلامتی ادارہ ءِ ردا ڈی I Khan, ٹانک ءُ جیکب آباد ءَ سئے جنک چک، سکھر ءَ یک بچک چکے پولیو ءَ چہ معذور بوتگ۔ ڈی I Khan ءَ اے سال ءَ نو، ٹانک ءَ اور جیکب آباد ءَ چہ سے سے کیس دیما اتکگ۔ سکھر ءَ چہ اے سال ءَ پولیو ءِ اولی کیس دیما اتکگ۔